അസ്മാഹുൽ ഹുസ്ന ചൊല്ലിയാണ്. നേരത്തെ പറഞ്ഞതുപോലെ അസ്മാഹുൽ ഹുസ്ന നമ്മുടെ ആവശ്യങ്ങളെ നിറവേറ്റി തരുന്നതാണ് അസ്മാഹുൽ ഹുസ്ന. അത് നമ്മുടെ ഒരു കൂടപ്പറപ്പാവണം. എപ്പോഴും അസ്മാഹുൽ ഹുസ്ന ചൊല്ലുന്നവരായി മാറണം എപ്പോഴും. അപ്പൊ ഇൻഷാല്ല അസ്മാഹുൽ ഹുസ്ന തുടങ്ങാണ്. നല്ല നിയത്ത് വെച്ചിട്ട് അസ്മാഹുൽ ഹുസ്ന ചൊല്ലുമ്പോ മനസ്സിൽ നല്ല കാര്യങ്ങൾ ഇൻഷാല്ല നമുക്ക് സാധിച്ചു കിട്ടേണ്ട, നമുക്ക് ഹാസിലായി കിട്ടേണ്ട കാര്യങ്ങൾ ഇൻഷാല്ല എല്ലാവരും മനസ്സിൽ കരുതിട്ട് ചൊല്ലിക്കൊള്ളി. റബ്ബ് കബൂലാക്കട്ടെ, അല്ലാഹു സ്വീകരിക്കുമാറാവട്ടെ. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. യാ അല്ലാഹു ജല്ല ജലാലു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാ. യാ റഹ്മാനു ജല്ല ജലാലു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാ. യാ റഹീമു ജല്ല ജലാലു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാ. യാ മലികു ജല്ല ജലാലു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാ. യാ ഖുദ്ദൂസു ജല്ല ജലാലു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാ. യാ സലാമു ജല്ല ജലാലു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാ. യാ മുഅ്മിനു ജല്ല ജലാലു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാ. യാ മുഹൈമിനു ജല്ല ജലാലു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാ. യാ അസീസു ജല്ല ജലാലു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാ. യാ ജബ്ബാറു ജല്ല ജലാലു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാ. യാ മുതകബ്ബിറു ജല്ല ജലാലു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാ. യാ ഖാലിഖു ജല്ല ജലാലു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാ. യാ ബാരിഉ ജല്ല ജലാലു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാ. യാ മുസവ്വിറു ജല്ല ജലാലു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാ. യാ ഗഫ്ഫാറു ജല്ല ജലാലു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാ. യാ ഖഹ്ഹാറു ജല്ല ജലാലു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാ. യാ വഹ്ഹാബു ജല്ല ജലാലു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാ. യാ റസാഖു ജല്ല ജലാലു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാ. യാ ഫത്താഹു ജല്ല ജലാലു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാ. യാ അലീമു ജല്ല ജലാലു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാ. യാ ഖാബിളു ജല്ല ജലാലു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാ. യാ ബാസിതു ജല്ല ജലാലു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാ. യാ ഖാഫിളു ജല്ല ജലാലു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാ. യാ റാഫിഉ ജല്ല ജലാലു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാ. യാ മുഇസു ജല്ല ജലാലു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാ. യാ മുദില്ലു ജല്ല ജലാലു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാ. യാ സമീഉ ജല്ല ജലാലു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാ. യാ ബസീറു ജല്ല ജലാലു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാ. യാ ഹക്കമു ജല്ല ജലാലു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാ. യാ അദ്ലു ജല്ല ജലാലു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാ. യാ ലതീഫു ജല്ല ജലാലു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാ. യാ ഖബീറു ജല്ല ജലാലു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാ. യാ ഹലീമു ജല്ല ജലാലു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാ. യാ അളീമു ജല്ല ജലാലു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാ. യാ ഗഫൂറു ജല്ല ജലാലു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാ. യാ ശകൂറു ജല്ല ജലാലു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാ. യാ അലിയോ ജല്ല ജലാലു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാ.
يا كبير جل جلاله لا إله إلا الله يا حفيظ جل جلاله لا إله إلا الله يا مقيت جل جلاله لا إله إلا الله يا حسيب جل جلاله لا إله إلا الله يا جليل جل جلاله لا إله إلا الله يا كريم جل جلاله لا إله إلا الله يا رقيب جل جلال لا إله إلا الله يا مجيب جل جلال لا إله إلا الله يا واسع جل جلال لا إله إلا الله يا حكيم جل جلال لا إله إلا الله يا ودود جل جلال لا إله إلا الله يا مجيد جل جلاله لا إله إلا الله يا باعث جل جلال لا إله إلا الله يا شهيد جل جلال لا إله إلا الله يا حق جل جلال لا إله إلا الله يا وكيل جل جلال لا إله إلا الله يا قوي جل جلال لا إله إلا الله يا متين جل جلال لا إله إلا الله يا ولي جل جلال لا إله إلا الله يا حميد جل جلال لا إله إلا الله يا محسي جل جلال لا إله إلا الله يا مبدي جل جلال لا إله إلا الله يا معيد جل جلال لا إله إلا الله يا محيي جل جلال لا إله إلا الله يا مميت جل جلال لا إله إلا الله يا حي جل جلال لا إله إلا الله يا محيي جل جلال لا إله إلا الله يا قيوم جل جلال لا إله إلا الله يا واجد يا قيوم جل جلال لا إله إلا الله يا واجد جل جلال لا إله إلا الله يا ماجد جل جلال لا إله إلا الله يا واحد جل جلال لا إله إلا الله يا أحد جل جلال لا إله إلا الله يا صمد جل جلال لا إله إلا الله يا قادر جل جلال لا إله إلا الله يا مقتدر جل جلال لا إله إلا الله يا مقدم جل جلال لا إله إلا الله يا مؤخر جل جلال لا إله إلا الله يا أول جل جلال لا إله إلا الله
يا آخر جل جلال لا إله إلا الله يا ظاهر جل جلال لا إله إلا الله يا باطن جل جلال لا إله إلا الله يا والي جل جلال لا إله إلا الله يا متعالي جل جلال لا إله إلا الله يا بر جل جلال لا إله إلا الله يا تواب جل جلال لا إله إلا الله يا منتقم جل جلال لا إله إلا الله يا عفو جل جلال لا إله إلا الله يا رؤوف جل جلال لا إله إلا الله يا مالك الملك جل جلال لا إله إلا الله يا ذا الجلال والإكرام جل جلال لا إله إلا الله يا مقسط جل جلال لا إله إلا الله يا جامع جل جلال لا إله إلا الله يا غني جل جلال لا إله إلا الله يا مهني جل جلال لا إله إلا الله يا مانع جل جلال لا إله إلا الله يا الله جل جلال لا إله إلا الله يا نافع جل جلال لا إله إلا الله يا نور جل جلال لا إله إلا الله يا هادي جل جلال لا إله إلا الله يا بديع جل جلال لا إله إلا الله يا باقي جل جلال لا إله إلا الله يا وارث جل جلال لا إله إلا الله يا رشيد جل جلال لا إله إلا الله يا صبور جل جلال لا إله إلا الله يا صبور جل جلال لا إله إلا الله يا صبور جل جلال لا إله إلا الله الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد إلا مؤمنين أمين بريغا ربي ഞങ്ങളെ ചൊല്ലി അസ്മാഉൽ ഹുസ്ന നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനെ നിന്റെ പവിത്രമായ നാമങ്ങളാണ് ആ നാമങ്ങളാണ് അറിവിന്ദിരാവ് കുടുംബങ്ങളെ ചൊല്ലിയത് റബ്ബേ ഞങ്ങളെ കുടുംബത്തിൽ അസ്മാഉൽ ഹുസ്ന കാരണം സമാധാനം നൽകണേ അല്ലാ ഞങ്ങളെ കുടുംബത്തിൽ അസ്മാഉൽ ഹുസ്ന കാരണം സമാധാനം നൽകണേ റബ്ബേ ഞങ്ങളെ കുടുംബത്തിൽ അസ്മാഉൽ ഹുസ്ന കാരണം സമാധാനം നൽകണേ റഹ്മാനേ റബ്ബേ ഞങ്ങളെ മജ്‌ലിസ് കാണുന്ന മുത്തു മുഅ്മിനീങ്ങളെ അല്ലാഹുവേ അല്ലാഹുവേ അല്ലാഹ് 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 അർഹമു റാഹിമായ റഹ്മാനേ മലിക്കുൽ ജബ്ബാറായ രാജാധിരാജനായ റഹ്മാനേ അല്ലാഹ്
ഞങ്ങളെ മജ്‌ലിസ് കാരണം റബ്ബാകുന്നനി ഞങ്ങളുടെ കൂട്ടത്തിൽ വിഷമങ്ങൾ അനുഭവിക്കുന്നവരുണ്ട്, സങ്കടങ്ങൾ അനുഭവിക്കുന്നവരുണ്ട്. എല്ലാവരുടെ സങ്കടങ്ങൾക്കോ എല്ലാവരുടെ വിഷമങ്ങൾക്കോ എല്ലാവരുടെ പ്രയാസങ്ങൾക്കും റബ്ബേ ഹസ്മാഉൽ ഹുസ്നയിലൂടെ സലാമത്തിന് നൽകണേ അല്ലാ. നീ സലാമത്ത് നൽകി അനുഗ്രഹിക്കണേ അല്ലാ. മടവൂർ ഷെഹുനാന്റെ തവസ്സുൽ ബൈത്ത് എല്ലാവരും ഏറ്റുചൊല്ലുക. എല്ലാ മുഅ്മിനീങ്ങളും ചൊല്ലിക്കോളി ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു മുഹമ്മദു റസൂലുള്ളാഹി നഹ്മദുല്ലാഹൽ മുജീബ കുല്ല ദഅവാതിൽ ലനാ لعلنا رب سواه إنه البر علي ربنا صلى الله وسلم كل حالات على أحمد الهادي وآلي والصحابي والولي نحن ندعو ربنا الكريم في توسلي واستغاثات بقوة عيننا مدبور ولي قد رجونا النصر والفتوح في أمورنا سيما في أمرنا بجاهكم مدبور ولي إننا نأتي إليكم للإزاحة ما بنا شدة ثلاثة يا شيخنا مدبور ولي ليس خسران لمن أتى إليكم طالبا بل بمطلوب له قد فاز يا مدبور ولي كم مريض قد أتاه كامل الشفاء بكم ليس بالعلاج بل بالقول يا مدبور ولي كل عفريت وشيطان وجن ماردي أذهبا ونجنا يا كتبنا مدبور ولي كم كروبات كشفتم عن عزين تائه فكشفا عنا ودايا شيخنا مدبور ولي فرجا عنا اللذا وكل ما يغيبنا في الدنا وفي المعاد شيخنا مدبور ولي كنت كهفا حاميا لمن أتاكم لاجئا كنت فينا ناصرا يا سيدي مدبور ولي أعطنا من كل غاثة عند كل حولنا صب فينا الأمن منكم شيخنا مدبور ولي لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله أنت أستاذ لنا أم شيخنا فما لنا منهما حسبك رشد منك يا مدبور ولي ربنا اللهم أوصل إلى مغمولنا وارحمنا دائما يا شيخنا مدبور ولي واهدنا نهج الهدى وحبلنا رضوانك كل حالات بهاك شيخنا مدبور ولي أعطنا أمنا عظيما وسرورا إذ يجي مالك الموت بهاك شيخنا مدبور ولي
عطينا سلما سلامنا من اللغين وشره حال فرقة روحنا بل أسعدنا بالولي بشرنا بالجنان باليقين آتنا كلمة التوحيد سالي من نبي منبور ولي وفقنا لجواب الملكين بالرضا كلنا رحماننا بي شيخنا منبور ولي ربي سلم يوم بعثتنا غدا للموقف خففني صابنا بي شيخنا مدبور ولي ربي سلم هذه الأمة أنزلق القدى حين جاءوا للصراط فنجينهم يا علي ربنا اجمع كلنا في دار جنات النعيم بشفاعة سيد الكونين فضلا يا ولي ربي صل على الرسول سيد الرسل الكرام بالسلام دائما والعالي يا من هو جلي مدبور الباعم تنقل كتب العالم شيخري مدد جنجل كيغني يا شيخنا يا شيخنا لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله الله شيخنا حضرتك جنجل مجلس عند ثواب يتيجو غدكني رحمن شيخنا കറാമത്ത് കൊണ്ട് ഞങ്ങളെ ആക്കിബത്തിനെ നന്നാക്കി തരണേ റഹ്മാനേ ഞങ്ങളെ മജ്ലിസ് കാണുന്ന കുടുംബങ്ങൾക്ക് എല്ലാം റബ്ബേ നീ റാഹത്തും സമാധാനം നൽകണേ അർഹമുർ റാഹിമായ റഹ്മാനെ മലിക്കുൽ ജബ്ബാറായ രാജാധിരാജനായ റബ്ബേ ഞങ്ങളെ മജ്ലിസിനെ ഇജാബത്തുള്ള മജ്ലിസായി അവിടുത്തെ ബറക്കത്ത് കൊണ്ട് നീ കബൂലാക്ക് റബ്ബേ.